جیڑھا شہر دا اولڈ ایج ہوم ہے، اوں وچ امیریں دے ماں باپ پلدن۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ہک نویں ویڈیو کٹھے تہاݙا بھرا جمیل احمد شاہ حاضر خدمت ہے۔ دوستو، اڄ دی ویڈیو ہے نا جیڑھی، ایں وچ شہر تے گاؤں وچ کیا فرق ہے، اے میں سو ݙسلیساں۔ آہدن کہ یار کوئی مولوی صاحب نے نا، ہک بندہ پچھدے کہ مولوی صاحب، شہر تے گاؤں وچ کیا فرق ہے؟ مولوی صاحب آہدے کہ یار گاؤں وچ گائے پالی ویندی ہے، شہر وچ کتے پالے ویندے۔ گاؤں دے وچ کتے آوارہ پھردن تے گائے کوں یعنی کہ بندے گھماوݨ گھن ویندن۔ تے شہر دے وچ گائے آوارہ پھردی ہے تے کتیاں کوں بندے گھماوݨ گھن ویندن۔ تے گاؤں دا جیڑھا یتیم خانہ ہے نا، اوں وچ غریبیں دے، اس توں بعد یتیم بچے وغیرہ پلدن۔ جیڑھا شہر دا اولڈ ایج ہوم ہے، اوں وچ امیریں دے ماں باپ پلدن۔ لیکن ولا ای شہر والے ڈیجیٹل سݙویندن تے گاؤں والے پینڈو سݙویندن۔ دوستو، امید کریسوں ویڈیو پسند آئی ہوسے۔ اگر پسند آئی ہووے تاں ہیں ویڈیو کوں لائک کمنٹ کر ݙیو، تاکہ تے ولا ملدے ہک نویں ویڈیو کٹھے۔ تب تک کیتے خدا حافظ۔